لاهور کان خبر شيئر ڪندا هلون پاڪستان ڪرڪيٽ بورڊ آف گورنرز جو ٻياسيون اجلاس اهم فيصلن جي منظوري ڏني وئي. اجلاس پي سي بي جي چيئرمين محسن نقوي جي صدارت هيٺ ٿيو. اجلاس ۾ 2024، 2025 جي مالي سال جي سالياني آڊٽ ۽ مالي اسٽيٽمينٽس جي باضابطا منظوري ڏني وئي. اجلاس دوران I C C global anti corruption code مطابق پي سي بي جي پروسيجرل رولز جي منظوري پڻ ڏني وئي. سعودي عرب ڪرڪيٽ فيڊريشن سان گڏ جدي ۾ ڪرڪيٽ اسٽيڊيم جي ترقي لاء تعاون بابت اظهار دلچسپي جي پڻ منظوري ڏني وئي. پي ايس ايل هاڻي سيڙپڪاري لاء هڪ بهترين مارڪيٽ بڻجي چڪي آهي، محسن نقوي جو اهو چوڻ آهي. تفصيل معلوم ڪنداسين ناظرين اسلام آباد کان ڌرتي ٽي وي جو رپورٽر صدام حسين لائين تي موجود آهي صدام آگاهه ڪجو ڇا تفصيل آهن؟ جي بلڪل Lahore ۾ Pakistan cricket board, P C B, جي چيئرمين محسن نقوي جي صدارت هيٺ بورڊ آف گورنرز جو ٻياسيون اجلاس منعقد ٿيو جنهن ۾ 2024 ۽ 25 جي مالي سال جي ساليانه آڊٽ ۽ مالي اسٽيمپ جي باضابطا جيڪو آهي سو منظوري ڏني وئي آهي اجلاس دوران I C C global anti corruption code مطابق پي سي بي جي پروسيجرل رولز جي به منظوري پڻ ڏني وئي آهي ۽ ان سان گڏ سعودي عرب ڪرڪيٽ فيڊريشن سان گڏ جده ۾ ڪرڪيٽ اسٽيڊيم جي ترقي لاء تعاون بابت اظهار دلچسپي جي به منظوري ڏني وئي. اجلاس ۾ جاگرافيائي حدن جي روشني ۾ لاهور جي زون ۾ ٻيهر حدبندي ۽ نالن تي نظرثاني جي منظوري پڻ شامل آهي. بورڊ آف گورننس ۾ عبدالله خرم نيازي کي ڊوميسٽڪ ڪرڪيٽ جي فروغ ۾ نمايان ڪردار ادا ڪرڻ تي خراج تحسين پيش ڪيو ويو. ان موقعي تي چيئرمين پي سي بيء گذريل ٻن سالن دوران عبدالله خرم نيازي ڊوميسٽڪ ڪرڪيٽ جي ترقي لاء ڏينهن رات جيڪو آهي سو محنت ڪئي آهي، چيئرمين پي سي بيء جو اهو چوڻ آهي ۽ ان سان گڏ پي ايس ايل 11 لاء ٽيمن جي رڪارڊ نيلامي تي به بورڊ آف گورننس پاران اطمينان ۽ شڪرگذاري جو اظهار ڪيو ويو. Chairman P C B Mohsin نقويء چيو ته پي ايس ايل هاڻي سيڙپڪاري لاء هڪ بهترين مارڪيٽ بڻجي چڪي آهي ۽ انشاء الله جلد اهو وقت ايندو جڏهن پي ايس ايل دنيا جي نمبر ون ليگ بڻجي ويندي. اجلاس ۾ بورڊ آف گورنرز جا ميمبر انور احمد غني، طارق سرور، عدنان ملڪ، سجاد کوکر، ظفر الله ۽ اسماعيل قريشي شرڪت ڪئي جڏهن ته Zaheer Abbas ۽ cabinet secretary online طور تي شرڪت ڪئي. ان کان علاوه chief executive officer P S L, chief operating officer P C B, chief financial officer سميت ٻيا جيڪي اعليٰ عملدار آهن انهن پڻ ان اجلاس ۾ شرڪت ڪئي. جي. مهرباني آگاهه ڪرڻ لاء.